آهي ڪو سخي؟ صبح کان وٺي لگهڻ پيو مران، مولا ملان ڪو سخي؟ آهي ڪو سخي؟ پنجين ڏهين جو سوال آ. آهي ڪو سخي؟ او سخي! ڏي الله جي راهه ۾ پنج ڏهه رپيا. بچي 10 رپيا به توکي ڏيون ٿا، پر تون منهنجي هٿ جي لڪير ته چيڪ ڪر، ڪا شادي بادي لکيل آهي يا نه؟ اڙي نڀاڳا، اسان صبح کان وٺي لنگهڻ پيا مرون، توکي وري هٿ ڏسڻ تي زور. پري! واهه جا فقيرن، پاڻي پيا لنگهڻ مرن ۽ هٿ ٿا ڏسن. هه. الله جي نالي فقير کي ڏيو ڪو مانيء جو ڀور. الله حق الله. او مؤمن! فقير کي ڏئي وڃو الله جي راهه ۾، الله توهان کي ٻچن ۾ گنج ڏيندو. او منهنجا ڀائرو، منهنجا ڀينرو، الله جي راهه ۾. حق مولا. او فقير ئي سار لهو. فقير ڳالهه ٻڌ. جي بابا. او شربت پيئن نه شربت. ها بابا ڇا به کڻي آ ڪهڙي به شيء کڻي آ بس بکي پيٽ لا مڙئي پيا صدائون هڻون. هڪڙو منٽ بيهان تنهن لاء شربت کڻي آ. ها کڻي آ. واه مولا واه. مولا گنج ڏي. بسم الله بسم الله بسم الله. الله وڌائيندي ٻچڙا الله وڌائيندي. کڻي جا اڃا هڪڙو. واه مولا واه. بسم الله بسم الله اچي اچي پي پي پي. فقير اڃا کڻي جا. اڃا به آهي ڇا ڀائو؟ بابا گنج گنج. کڻي آ ڀلا. لڳي ٿو ته هيء جي اهو شربت پياري پياري مون کي تم ڪندو هتي. مولا گنج ڏي. بسم الله بسم الله. الله آباد ڪندئي. پي پي پي. ڏي خبر وڏا، هي هيترو شربت مون کي پياري خير ته آهي؟ فقير خير آهي، اسان وٽ آيا مهمان، ٻڌي نه؟ ها. انهن جي لاء پوري بالٽي شربت جي ٺاهي هئي. ها. پر يار ان بالٽي ۾ اچي ڪوئو ڪريو، پوء گهر وارن تي هاريو، منهنجي نه ڏي ته ڪنهن کي پياري اچان، انهيء ڪري تون اچي وئين، توکي پياري ڇڏيوسين. اڙي لعنت ڪا خدا جي پولي، ڪوئي جو مون کي پياري شربت. اڙي. اڙي نڀاڳا هن کي ڇو ڀڃي ڇڏي؟ ڇا هيس پوء؟ اڙي آئون ڪتي کي پاڻي ڪٿان پياريندس؟ ها؟ جو ڪتي جي پاٽ ڀڃي ڇڏي. هاڻ ڪتڙو ويچارو پاڻي ڇا ۾ پيئندو؟